أزول أنسوفيس ونسوفيس ونت غير تدويلت النا تدويلت نون تدويلت تسوين جياسكا تدويلت أصوات يلين ميكرو فيرس فرانسيس إدي تغالن كل سافت ساعة ألا منايا عندنا نقنيد ون دناوي دنسقط شكل تلوفا دناوي غافاين دي ضارون ذاك غورنا دي مورت أكن لا دغا لو بلوز امبورطون لقديشاتي شدن غير تربعت المزينين دالن القباين لا جوناس سبورتيف دو كابيني انتو غال داكا باش تاوني سندا نساوي يسلن كل سبت ساعة ساون ألا منايا أنا ذي غني ملي فوق يسلن الصور ما كاش يطوح ملي فوق يسلن أد نغال أد نفتح الميكرو فير باش أدويم راي نون دفكم تيكتي وين يشدن غير تربعت إيرمزيين إين دالن القبايل أو كتشوف النظام ديغني تيليا دو بون زيدي هكا دون لي دومين نظن دونك تنميرت يدون ثالث نون قليا الفرح دم قراني دوغالا غورون باش هذا دناوين السكينين اللي تغافت مليليث رديلين أزكى يقال تربعت لاجيسكا أو كتسين الثورة لا جوناس سبورتيف الثورة راد يرزون ارداكيني تلعب دونك دا سويس 11 تيلغوغان تمور الجزائر لا ليغ 1 عندها دمليلنت مالوروزمون افيكلو مازال الخطياني لا جي اس كان 4 لي ماتش افيكلو الخطيات تقرحن قسيحن مازالت تكمل ما تفاكي الماتش كيني دويس 3 الى السيريين 4 دونك ادرنو مازال ادرزو يعني المولوديه وهران ارذاكيني هذا 6 ماتش افيكلو ديغني رديلي دونك هذا دناوين غافا كيمي وقبل كيمي هذا كان اول ايميث بدا ليميسيون كينين خيار د لا فوطون يغدف كان لا كوم لا جي اس كا عندها ديسبين شريف ملال اكد يدير نزور يدير يغور يرزان ذي نادي فرنسا عندها يستقسى فلاس خطر يدير يوضن شويه نتمنى ياس الشفا سلعجلان سي لوكازيون هذا تيدنيني نتمنى ياس يدير حلو سلعجلان سيدي في ربي فوالا دونك نخدم هاد لا فوتو ياكيني بور رابلي سورتو يدير طاش يغي يخدم توغاش مودرن يفو يتن لا برودكسيون ارتستيك اسمي جميل لمزين ارثورا مازاليت ان شاء الله مازال غادي يكمل حريش كينين ارز دونك الساكنين الدناوين غاف ديغني الساكنين باش كانوا قبل هذا بدوث دوك ودال بالك دناوي سين ولا غاف السرتيت
غاف لا تغايو تيكليتا مقرانتي ديال لان ديغني الساكيني ذاكيني دي مدينة تيزي وزوم بويا ونيد كرا نتصور بويا ونيد كرا لي فيديو ديريكت زمر ما تنتواليم ما ترجم كان كابلين نيوز تلفزيون اثنتواليم ادواليم ذا شو ديال دون باراكويث بيدين من زمر ستساويل ايو من زمر دونك تلا دون كروند مارش الساكنين إمزدا يطلب انك يزديرين مرات طلب انك نادي بدل السيستم اكن لي سيتويان يزديرين ادعيشن سلحنا ادعيشن دي لا ديمقراطي فيريتاب ادعيشن ذات مثلا كل هاد البنون تمور تنسن ادعيشن يقرين سنة على كني كان قارن ذاين نسمني غاكويس ورات ياوين حشاوين وسعنا راه والإتمور ثاكيني ذا شو كان اما الشارع دي غروايا كيني انجايا كيني يولي قد شندي سافيت ان شاء الله هذا سي دفن ثبورث دونك تلا دون كروند مارش الساكيني زمر ماذا توالي من لي فيديو يوني دمبوي ذا كيني دي كابينيوز تلفزيون مدنو غار تمليليت لاجياسكا كود لاجياس الثورة ديلي غاسكا غاث 4 تمديت ذاك قلنا له من زون نوفمبر كنت اني غاديلي اويكلو اديلي اويكلو اديلي غير سنة تربويا سنة تربويا كيني يوث لاجياس الثورة تنزات لاجياسكا تنقول كان ويس 4 الساعة 17 تنقيضين تلعب 10 تمليليين تربح 5 تخدم السين لي ماتش نول وتخسر 3 تمليليين فوالا وتسعة دونك 16 تنقيضين مخيلا مغلطة 16 ناقص 17 تنقيض 17 تنقيضين يتسع ماد لاجياسكا إنسان 16 تنقيضين يتسيدي تبع عند الفير en 5e position لا جي اس كان دونك 9 تلعب 10 تمليليين تربح 5 تخدم ماتش نول وتخسر 4 ذي نتيجة تتبع في لا جي اس الثورة اسكا ما تربح جي اس كا تعدي زات لا جي اس الثورة سنة نقيضين عزات دونك لا جي اس كا هذا توغال 19 نقيضين من لا جي اس الثورة هذا تقيم ذي 17 داينين نتمني بيان سور تربح لنا نبغى هذا تربح اديني كان لا جي اس كتقيض اللي ترزان غير يونس نسي دماينو ثم اللي كان يفتح ذاكيني دي ثما عرف تدرت يمي خارم بويلف دي الوداعيسي الريف الوداعيسي ان كرو تال نرزر دينا نولات نهضر بويا وندخل لي زيماج برا وجاراو مدبر اللوتيل داخل باش نصور هكا خاص يعني في جينيرال ستان كرون اوتيل تخمين يسعى تسويلات يفتح واحد 6 شهور كاينين قرناس تاغزوت دونك دينا يترجو لا جي اس كا ين ميخال لا ميزو فير و سينا تروحو لوطوروت تسهل اما السطاد ديال 30 يديتيلين يدير لنا الدولة يعزوغن دو يعزوغن وقبل تالي يعزوغن تبدو الريف لونال ني نفرحها فوالا الحقيقة ماشي يعزوغن تناد بلوس يفرحها كو يعزوغن دونك إلا ان كرون ستاد دينا غازونين دينا يسبريبارين لا جي اس كا يسبريبارين الساكي تخدم بلا شك تخدم لونطرينمون ينس فوالا دونك دوا كيني كان ينزمر دينيني اللوطيل كيني سنسية كيني تازوت دونك ومن بعد زون هاد العفن دا كيني ماذا دي العفن نغيم يورار لا جي الثورة على حساب ديفون يسالني ديفونسيوسيان
ارزند ارزند ثمن الناصريه هي نوتيل دينا اسنسي دينا مي قال ودي رزون حملنا درزون الدرع بخدا تيكل تاكي رزن دريون لوتيل ذي الناصريه عندها يخدم لنا ميزو فارنسن فوالا نتاكين ما نسن باش تكمل ازكى الذاكيني العفن الذاكيني دونك دواكيني السكيني الدناوي في زفايا عندها دفكم برونوستيك نون ما تبغى ماذا دفكم برونوستيك فاكيني ودنوي غا فكرة تمسن نظن ما تبغى مازال نكمل في اللاسنت لا دغا لانت سنة ثلوفا تم زوالوث تسيني عنا لومولوغاسيون بنارو منذ نوفمبر ونظرا من كرات فا ما إلا ولاش لومولوغاسيون أنوا الناري سواليم تزمرت تلعب ديك الصلا جيسكا ما تيدي صح ديالني خاطر ابارامون 5 جويي يغلق وين شاكر مصطفى شاكر من بليده ديالنا يغلق اندر لعبن تمليليين نسنت تربويا تموت الجزائر دي لافازا كينين يدي سدون دلعوقا الحاله بلا حيله كنقارنا كني دونك اتصيدي شمن دينا تسلمن داك الفلانا تنمير تنون الزول فلاون ناصر لوناس ياسين نايت جودين كمال اونخاسين يناد كون tu bouges ta tête le son diminue donc sois plus près du micro هكاكي تبغى تقيم هكاكي تبوجي هاروك je suis désolé تنميرتك كمال دونك ولا يعني توفيق وغنى اليوني حمد معتوب نسينا سكور ماتش نول ديجا يفقد برونوستيك نس مراد من الزول في اللون كويت مريم واذا كنت ديكش من الراكيني غير باش ديكين ديت ويلتاكيني دونك ني غاون هذا دناوين غاف فايكيني وديرني هذا دناوين مازال نكمل اول ما هاث تفضل ساكين لا فيديو كومبليت تمليليث ديال دي جو راديو عندها نسلا ديالني يون دي كان دي تمليلي ساكينين وكينين ساعتين سلغماي عندنا دي لا جي اس كا يبوي دواليس الناس يصدلم موسونين ديك والدي بوين يمدي ملال عبود يصدلميت ناس كيني خاص سايغ الخلاف في يعني في اللي اتيتر بيرسونيل ان بروبليم دو سالير دو 2 موا دو سالير اسمي يروح يدوموندي خصني ناس مي اكن توالي باللي الخدميت واخد من توري لا جي اس كا الا قادر تنعاون خاطر ترد تروح الى جي اس كا دونك فوالا وزار غير ما توالم لا فيديو ني ديفونت فضل الساكنين فيديو كومبليت ليميسيون دونك نخزر كل يوم ديالي اول في الاسم يفاضل دياوي Voilà, donc دوكي ليسونسيال يبغي غادي يداوي لا جي الثوره دونك اسكان يعني عندنا لي جوار الا ساعدو نبيل الى سسبوندو نسوس العبارة واخيلا حمرون ادي يلعب يتقرا مثلا يحلى صافا دونك والناس الطوبال ليبيا ويلعب راه مازال يحكاري مانيس يقول ليبيا باش دي مانيس ادي ويل قشيش ادي يغال ان شاء الله ادي يقوم ادي كي بيان سور سي ان بلوس التصيد وين في الناس اول عالي السكي ديالني وزار غير ما تتبع روبورتاج دي لاشين الهداف عندها بلود بويد غاف تمليليث وزكا يرزا بلود غاف تدارت الساحل تغيوان تنبوزكان عندها يدي زور تدارت كيني يبين والسنة عدان كان
ارزم زوارو تودرين يشبحن أرز ربح عيسات شبحت والناط يرزر دينا تعجبس تدرتني تعجبس كويت هنا تمكي لحون تودرين ذاكيني ورنا دونك يبوي دوال غاف تمليلي ثاكيني يناد اون ايكيب تربحت تزمر تخدم ان اكسبلوا لو بروبليم سي دو كونفيرمي ويا نتا كنقارن يطفع بوضيس ازكا يفو هذا دو كونفيرمي تمليليت اكيني غاد كونفيرمي تربحت لا جي اس كان دونك فوالا الا قدرت كونفيرمي باش كاين يغني هاد صب من شويه للنار لاتونسيون في اللناغ في اللسن في اللون ايمين ما تكونفيرمي غاسكا لا جي اس كا تربح تمليليتي نس افيك ان بون سكور داينا يسوضن ايماهات انضمع البرومي ماتش ذاكيني غير ديني نس 29 نوفمبر كيني ذاكيني تيزوزو قلنا لهم من زون نوفمبر ينظم مع ذيغني مازال لومولوغاسيون ود بيغارنش ان شاء الله هذا دفع لومولوغاسيون ديسي 25 جوان على حسابك انت دينا وس المهله ماتون لا جي اس كا ماس نسيم بن عبد الرحمن ديسي 25 غير دارن الاخبار مايله الى هومولوغينا خاطر دونك سي هومولوغي تلعب ذاك اليوم مي ليسونسيال الا قد تربح لا جي اس كا تيمليتي نس تم زواروت لا فاز دي بول لا ليغ دي شامبيون افريكان رديني 29 نوفمبر الزات مكسرن راح الدنيا هورويا ديكونا كنينسا خاطين الزات فيتا كلوب دو كونغو فيتا كلوب دو زاير اكنسسن زي ايش درنو النظام درنو كان درنو مهاث درنو بون بوان الماتش ديال الماتش اميكالي ديال قال لا جي اس كا كود تربعتو صفون عندها النزله واقيلا يبديو البيت العالي يسوي العالي ذيني مهاث ارير نولها غورس عندها عندها ارزات ان شاء الله هذا السلعب بوركوا با ازكا اتيتسيكين سفكن لوكازيون اما هذا يوال سي ان بون اتاكون نزلان ابارامون ليطوالي نس تسالي دونك دواكيني تولي غادي هنا الا غادي استقسان عام الدموح يناد يوقتر ديوال جوما يبوي داول ولاد بيلود غاف جوما يناك جو سوي با ميدسان ماشي نكيرين على ديلين يناك نتراجعو ولا نكوني نتراجعو عمك ما ديوال اللعب يناك ستان كرون جوور ابارامون ستان كرون جوور يلعب بيان مي مالوروزمون يسعى ان بروبليم يسعى بروبليم دو سونتي دونك إلا قد يتواريقلي قبل لا ريدوكاسيون الناس باش هذا ديوال هذا يلعب دواكيني بوتيتر إذا لو ديرني بوان كان ومن بعد هذا دنوغال غير فاين نيرون وفيرا مزور هذا دناوي إذا شد مازال دي الغوغا لا فاز الي باش يتراجعون لا جي اس كا تراجعوا لو اسما لا دوزيام جورني لا تريزيام جورني سي لو ام سي او لا 14 سي لو كابا تروح برج بوهرانيش لا 15 تروح مقرا ذاكيين اي ماذا السنين اران ولي لا جي اس كا ذاكيين تقولنا ومن زون نوفمبر فوالا دونك دويكينين اذا بغا كان سلوك لاطنيد تراد تفتح لو ميكرو نفتح الميكرو عندها تزمرم هذا تسولم تزمرم هذا داوم اول غفاين كويس يدرمبوين
فاين تبغى هذا دويم اكويس حيشنا كينين يمخالفن يدرم بوين ما تبغى هذا دويم اول مش كملا ديك السلن يمخالف النظام دونك زعما دناويين ميم او دولا يعني ان منذ نوفمبر خاص كان لومولوغاسيون تزمرم هذا الدينيم ذا شي ما تروحهم ما تسكيم ما تسكيم وينات دي ما تحضرهم ثمليليين ذا شي يخصن ذا شي الا قد تخدم لادمينستراسيون لا جي اس كا باش تمليوري لو كادر يجي تسكين يتصرحون يمسفغيان يمفرجن غير ونار ومنذ نوفمبر تزمرم هذا الدينيم ذا شو سي فري كو نظرا لي سانيتير il y a un بروبليم لو اذا يتراجعون دي 4 تسويعين يما لموسان تسيلين ماتش غاف 9 لا غادا تكون فدو عندها تسويعين يونا ديال لاز غادي غادي كاش حاجه اني ريان داخل الاستاد دونك اميك الى خوك تجيني وياكيني ما الى تخدم لا جي اس كا لادمينستراسيون لا جي اس كا لو اذا لا يتربراش تسوين زنوزو لي ساندويتش ديالنا ليسونسيال اسكو ولاش فلاس ما هات شكور محمود الزوله محمود الو الزوله دموع نتاعك. لا سلامك يا محمود صافا صافا شويه صافا الحمد لله اقلق يكشي صافا والله صافا كي هنا دموع نتاعك كامك كويس اون فورم لا صافا الحمد لله انا سميت كان دموع نتاعي وي لا سميت يكون وذنا الشامبيونا ديالنا امشي تيلي دغال مزما غادي تحكوا شي طاح في الشامبيونا ديالنا كندا ما تبعت لا تبع مني هذا ما تاع الشامبيونات اللي كان نبداو فما وي بارتير مواد لا فا افريل ماي سبتمبر اكتوبر وي باسكو داك الكليما صمد الحال صمد الحال في لا بارتير في مارس دونك مارس ساون يبدو الشامبيونا لا هذه ولا كان الحال تعبن ساعه الشامبيونا داك الدعم تاعي اونتر باسكو داك سيدي بروفانس وين دونك تعب انت اونتر كان شامبيونا الجزائر اونتر الولايه داكور اما يدرو على لا جي اس كان ذا شي تواليض كان ماتش الثوره يمكن تواليض هذه تزوار دموع سعيد نطلب يعني شفا نزورنا غيدير وي ان شاء الله يعني هذا يحلو ان شاء الله هو ديال ان شاء الله ان شاء الله نحو جيت باسكو الجيري لا بزوان لي شونتور كوم يدير وي وان شاء الله يعني هذا يحلو هو ديال يعني العاجله الخدمات ان شاء الله ان شاء الله دايرين نتمنيو تسنى هذا دموع سعيد فايت كاكرا لي ستاتيستيك اونتر دو كلوب اونتر لا جي اس كا اي لا جي اس ثوره وي دونك الثوره دموع سعيد تولي داروا حريشم جوارو ان 2012 وي صافي قلات 9 تلعب حريشم جوارو والصباره يعني فريمون يعني صطف يعني تلعب مليح ميليو الطابلو اونتر بروميي مال 8 بلاص وي دونك لعب بور انستون دموع سعيد يزون جوي 14 ماتش entre la GSK et la GS Saoura. Il y avait 4 victoires pour la GSK. Oui. 6 victoires pour la Saoura. Ah oui, hein? 6 victoires. Donc, Rebena Damoun Saïd, ça a 4 résultats nuls. Donc, si on fait un total, ils ont joué 14 matchs, 6 victoires pour Saoura, 4 victoires pour la GSK et 4 matchs nuls. Sans considération تمرينة كوسكان تيلي تمرينة 15e ماتش. وي 15e ماتش جالس وي.
La dernière rencontre de moi Saïd دينك صور l'année passée نربح يسوي رولاش 1-0 oui l'année passée absolument mais ربحنا de moi Saïd plusieurs fois ربحنا كتيزي وجو ah oui hein ربحنا كتيزي وجو en 2014 oui شحال ساعة كنا جاسكا وغورنا ساعة شوي وغورنا الوقتنا en 2014 ربحنا de moi Saïd et le score le plus large c'était en 2016 entre GS Saoura et GS Kabylie ندير خسر 3-0 de moi Saïd ah oui غورس النهضة ذاكيني دينك صورة داكور دونك شي درنا de moi Saïd يعني تمرين قال GS كاستي ماتش سيري entre deux clubs دونك ايوا كان de moi Saïd كنا كايلا قد تربح ان شاء الله لا GS كا ان شاء الله باسكو واش خاطر تورا pour c'est-à-dire jouer la Ligue des Champions, il a continué avec le moral bien. Absolument. Oui. Après, ça sera très difficile pour la GSK. Absolument. Parce que lorsque va jouer les trois compétitions, ça sera très difficile. Surtout la phase retour. Donc, il vaut mieux de gagner maximum de matchs de Manchester pour garantir au moins le meilleur tableau. Absolument. C'est-à-dire باش تلعب تيمنينين بلا الخوف بلا الحريصه الدموع تاعي. Absolument. De toute façon, le 15e match, nous connaissons la wilaya 15, normalement, نربح. نخطئ. ان شاء الله الدموع تاعي ان شاء الله ان شاء الله. خاطر نورمالمون اسكو الدموع تاعي ils vont gagner la GSK parce qu'on sont libérés avec la victoire de Noël contre le Mouloudia. Absolument. Donc même moi les joueurs c'est-à-dire sont bien بخير وسني عدن عند لا طونسيون صوب الدموع تاعي ترى. Oui, oui. ما طوال ولا شري بلاطوني la direction l'a bien fait. Oui. Je veux dire ماني se concentrer في الترافاي. Oui. كي دنا كذا ما تاع لا ريوسيت لا جي اس كازيك سي الترافاي سيريو Oui. اسكو دما تاع دان تمليت قلنا منطقه الى قاسك بالك كيسقال جوارنا بالغربي نورمالمون اسكي فا كونفيرمي لو ريتون داك الشميك ما كاين كونتر المولوديه ان شاء الله بالك لو ماتش نيا ازدواج لا كونفيونس نيا وهذا ديت ماركات دما تاعي ان شاء الله سي سكون سويت فريمون اون لو سويت انا دما تاعي لومولوغاسيون نينيا وانا ستوثن مازال كدني راك مازال با اوفيسياليزي عند اللاعبين نكي مون افي انا يعني تاع بلاك تيجي جون يفون يلعب الصيف دما تاعي والله ايوا شو الصيف باسكو في فروضينا وي الا ناويين دينا موا لا رونكونتر اللي فير 18 دو سوار العالي مليح انتر 17 18 وي دينا فافوريز ليكيب لا جي اس كا باسكو عندها فيتا كلوب نومنا سمامنيك ستيف فما دينا سدير سيتا يعني لافونتاج بور لا جي اس كا ابسوليمون خاطر ثاني توالد تمرين سنك لافريك تا وين تلعب دوك جالك وحده avec l'humidité, la chaleur, donc... Absolument. Oui. Allô? Allô, Mahmoud? Mahmoud, de la connexion. يقلد. Mahmoud, لكن السلة. Allô? تروح لا كونيكسيون نقال تروح ذاك كذا ولي نقرا الدموع تاعي وان شاء الله جاز كاس كداوي ثلاثه القرين ايوا كنا تكمل الشامبيونا دون لا ترونكيليتي ان شاء الله ان شاء الله ميرسي بوكو محمود ميرسي بوكو ميتساولو في كذا لي ديتاي كيني سي انتريسون سي بون ا سافوار ميرسي محمود دونك اكاين دونك ان شاء الله هذا لومولوغاسيون ان شاء الله يعني تربح لا جي اس كا اسكا اصوات غور وين نتفهم هذا تسولم سي لو مومون لا هو معنا دي سيول اقلا سريد يدون ما تفهم هذا دويم ذاكي كان ولا ذاكي دي فيسبوك
l'annonce d'un décès مثلا في الدنيا دونك يبغى لها فورمين نازع نقدم سولفتيا une annonce ancienne c'est partagé donc c'est pas ça vaut pas la peine d'en parler هذيك الصبر كان يمولا بوذا كويس يوم يروح السكينة ناغي يظلينا والسنة عدن وذي سنة يروح فوالا أصور غورون ما تفهم هذا السولم ولا شرك من ديال الأخبارات دونك لا كوميسيون de la CAF نصراجو مدد الرواليس كرابيدمون سكو جو دوت بالك بور لو برومي ماتش كي غادي نلعب نابورتو بالك رزات يبغوا اتودي ونزرع شو نتمني فريمون دوغال لا ريبونس رابيدمون ادينا كان فورماسيون دانتيري جينيرال كان كاينين ذاكري اللي في الدين تنتجي وزو il y a un CHU un CHU اتصل مدن ديك شمن غورس يري مدن ديك شمن ود السوالم الو الزول موسى دي لو عبر موسى دي لو عبر لا سلامة كان موسى صافا صافا سوالف الاول كانوا يقضينا صافا الحمد لله اقلا نصرا جات فل وزرا ما توالط ما يعدات ولا ما يركب دي لافيون بالطري بيان صافا موسى الدقسنا عارفين وين اخلاق الحمد لله سرير داكويت الدبي دو ميسيون اكيد شي فرد ناوي اكويت je vous entends mal sincèrement. Oui. داش يبغى يعطي دواء السكينة موسى؟ بون نهضر شويه برانجي صواد ويا كاين قارنا كاين لاشين 2 وي صواد غور بون بور دومان جيسبر بيان ربحنا وربحنا راه ما خدنا ماتش نول بون il faut les soutenir toujours il faut rester toujours derrière absolument ما خسرنا داني فو ريستي توجور ديريير خاطر جيسكي فو باس نخدم باش نكمل ما خاطر السنه كيس جو سي با سي فوز افي روماركي لي ميديا لي بلاطو تيلي با سي تيليجون راني كنت نقرا كن وي تصيد لي باج فيسبوك اوسي دونك تو لو موند كريتيك تو لو موند cherche à recruter les joueurs. Donc voilà, donc mais le travail, j'espère bien que ça va. En plus, normalement, je vois pas le mal, le fait qu'ils ont fait un très bon match la dernière fois. Je pense qu'ils vont continuer sur toujours la même lancée. Oui. Après, mais là, le match nul, il faut les encourager. Marsan Dani, il faut les encourager parce que voilà. Absolument. Et je pense qu'ils m'ont donné un match jusqu'à. Voilà le match nul Mouloudia. وي ولا الماتشين هذا دشيت ولا لا فورس لا جي اس كا سني كلشي قلت لا فورس لا جي اس كا سني لا فورسينس يمي تربح كلشي قلت ولا كشيني la force je pense il y a un réglage au niveau de le problème psychologique je pense oui. Je pense qu'ils ont fait des trucs après ils ont joué un jeu collectif oui. Et ils ont c'est-à-dire la concentration des joueurs je pense toutes les 90 minutes il y a une concentration le show de Janam Kani c'est un istihzan d'ailleurs مثلا Marrakech va passer de troisième but oui. C'est à l'européenne. الجواري ولا عندي له جوا بوي ولا عندي له ولا تبي بعيد سي لو يامي لا با سور لا تيت سي على الاوروبيان ماشي زعما الدنيا ما داماش ان جولي بيت صح سي ستادير سي ان كونسونطراسيون يا دو oui en plus ils ont fait un très bon match sincèrement ils ont fait un très bon match même les Kenyans je les ai vus contre Blabez je ne sais pas si tu te souviens bien du match et ils ont fait un match. Oui. Ils ont fait un match de la deuxième mi-temps.
C'est l'avenir Balou. Mais bon, après les finitions, ça vient avec le temps. Ça vient avec le temps. Une fois, je pense, hein, la GS, qu'il ne faut pas construire une équipe. Il faut construire un club. Oui. Parce qu'une équipe, s'il y a juste un problème au niveau sur les 22 guerriers, mais il y a un problème sur les 22 joueurs, c'est cocher les rois. Mais quand tu fais un club, il n'y aura pas de problème. Je pense que c'est la stratégie, le projet de la GSK, je pense leur projet, ce n'est pas une équipe. Il y avait le recrutement. Moi, je ne vois pas de recruter, surtout sur le problème, surtout sur le niveau national. C'est vrai. Le niveau national. Vous avez voilà, les informations sur un joueur du Mouloudia ils ont acheté sa libération à 4 milliards au niveau du. Oui. Sawara, Bourdim, si tu as entendu déjà parler. Oui. J'ai entendu parler, c'est 4 milliards. 4 milliards, ils ne jouent même pas. Voilà, je suis la stratégie de recrutement. C'est-à-dire de recruter. Là, tu te gardes, c'est tard. Absolument. Donc, à mon avis, le recrutement équipe, je pense à 10. Bien sûr. À 10, c'est ma خمر كلش. Ça va un bon stade, ça va un staff médical de haut niveau, ça va un staff médical de haut niveau, ça les catégories مشطح جهدت كي ماشي تجيب باس ناقو ما يناقص كواس تخمض un club. Une équipe, tu peux la faire pendant 1 an, 2 ans, tu peux faire une équipe. Parce que mais un club باش تخمض il a du temps. Je pense hein. Absolument. Mais est-ce que normalement, je suis le pronostic unique parce que la dernière fois, le match fini, c'est de Sarva. Nerd de Sarva. De Sarva. En plus, tu as gagné quelque chose normalement. Je ne sais pas si le monsieur a tenu la promesse. Non, مازالوا ديفانا لما يروح حد مازال ما ترجوها ما قرا ودي تروح هو رزقيه. اي وي. تسلم. قد تسلم في الله. مرحبا سلامي تمرتي مي وين كتسك Azka, mon pronostic à titre c'est vrai, Zarzak, ou les pronostics pouillés. Mais je pense à ce qu'elle serve. Voilà. Je pense qu'il va confirmer, elle va gagner avec un très bon score. Voilà. Je pense à un 3-1, 3-2. Voilà. Inch'Allah. إذا زاد شو à mon avis كاين إذا كان قيم toujours يدس. Oui. Sinon, ماذا ربح نتسكا ما تخسر نتسكا donc إذا كان يدس كان سيتو il faut pas leur faire la pression à chaud خاطر c'est un match de Vita Club c'est un match clé. Oui, absolument. Voilà, donc surtout j'imagine s'il y a la case de départ ندا خسروا ندا. Oui. Après, خلصنا l'opération, تخسر même avec le relégable, تخسر لك بالبلاد بس l'opération طوال مليح. Donc, mais là, خلصنا l'opération avec c'est le match clé, mais là, ربحنا الماتش Vita Club. Alors, on est plus loin. Je peux aller نتبدل نروح demi-finale. Et ما خسرنا match nul, ça sera très difficile. Absolument. Bon, جا الصواد وياضنين نستنوا نطولوا فلاش. ميرسي بوكو. إيه جاوني لهنا. روح دويض. تنميرتي كموسى. أيه جاوني. ميرسي بوكو. Merci Moussa, il a vraiment dit ça, mais dernière تربح لا جي اس كاس ان شاء الله سي باسكو ودقار كان تقولنا سي باسكو حس الماتش المولوديه تلعب مليح وقلد الجوني يزري غير ليندي زول زول عبد محمد السلام عليكم. سلامك لا سلامك كان يودي السوال الله يسلمك سمير سي باري سي فيدال هذه الميسيون لا سلامك سمير باري باسكو لاكتواليتي كنت تحكوا عبد محمد تنميرتيك ميرسي بوكو سلامك صافا اترافير توا شي فيلم تواليك واش يقدروا ندير في المورث والله دي فوا توالي في زوزو وي هذا يمكن ولا تنقول هيك تفني شغل وما دوا ماكسيموم دانفورماسيون سور تو لي دومين انا عبد محمد كوزال نخدم افيك توا نسموكو اليوتيوب نتوالى التصوير داك لي زيميسيون دي فوا لا ولايه دي فوا
هذا ثوذرين تو صافي بليزير. نزمرها تسوي نزمرها تسوي معليش با بروبليم. اليوناني زمرات يخدمها فوالا مي سي ان بون طرافاي. فوالا سوليني جوست ان شيء مي بور الماتش باسكت محمد كايني جو سوي ميفيون باسكو لي زيكيب كي تسوكا فهمتي والله سي با مقرا صوره لي زيكيب كي في مشطح ما داير لا جي اس كا تلعب انت ماشي 100% 200%. ده صح فوالا دونك il faut faire très attention. وتشوكا على المولود ديالنا لو يسمعنا في كذا كي نورمال باسكو سي دي زيكيب دو رونومي ناسيونال جي اس كا تلعب تربح فاسيلمون. مي لي زيكيب هكاك ماكرا الصوره تيمشطح هكاك دي نسعاو سنتري ديفيكولتي باش نربح. وي سورتو اسكو ونسهر لي ريزولتا ريغولي دونك ونزرا اشو ثوذ مرض في ازكا جي اسكا. كيني جو سوي ميفيون مي بون جيسبر كون فا غاني مي الصوره كي تولى كي تلعب على الاكستيريور تلعب ان تري بون فوتبول. وي والله سي à l'extérieur ils sont très dangereux et même face à l'USMA et tout ils ont très bien joué donc il faut faire très attention. Absolument. Parce que tactiquement كاينين مدني ازكا تربح مي ديفيسيلمون يمدني 3-1 3-2 جيماجين اكرا يعدي لو ماتش شوف je me suis basé sur une chose لا جي اس كا نكوني ذاكي تربح جي اس كا امرز كا تلعب افيك لو بوبليك تسمى تخسر هاكي الدنيا صح باسكو زرد داشي يقمن اي تروماتيزين تربح لا جي اس كا لو بوبليك ينس لي تيلمون اكزيجون ومن بعد يتفغيت العقل بغانا نربحن بيان سور بغانا نربحن مي دون لا بريسيبيتاسيون dans la précipitation تصغر تصراتين les occasions ouais ازكا ولاش لي سوبورتر مي دونك تم زوارو ils n'ont pas de pression du public في السناد فوكن افيك المولوديه ربحنا ان تري بون سكور 3-0 à l'extérieur le 5 juillet donc oui كاينين لي زيليمون كاينين sont déterminants بارابور ديالني غير يلي ندير تروح لا جي اس كا اميد دونك على الاكستيريور بالشهر ان تربح 1-0 دي هنا دونك il reste sur un avantage sur جي اس ثوره تسعه يوتن sur l'avantage peut-être la جي اس ثوره c'est que elle est تزواريت avec un point c'est tout تزواريت avec un point. Mais pour le reste, c'est pas grand chose. Donc, ils sont équilibrés les deux. Elle reçoit à domicile la GSK. C'est un match qui je pense que la GSK a servi à Zka, Inch'Allah. Voilà. Inch'Allah, avec plaisir. On connaît chose va servir. Voilà, il faut être optimiste. Il a qu'un سبب, il a qu'un مني تربح باش تسوق. ما إلا نكونيس لي سوبورتور أنا نقار أو تربح راه هذا مهم. أكيد تفهمي هذه حاجة كان. باسكو نكوني كي لا جي اس كا سي فريمون ان كلوب ديال الجزائر سي فريمون اكسيبسيونيل باسكو مرة تلعب كونتر لا جي اس كا سي اكو لي زيكيب تلعب افون دونك سي بور سا الدنيا وكاع ماشي زعما لا جي اس كا فابل نو سي با سا كو جو فولي دير مي جو سي با بوركوا كل لي زيكيب كل ما لعبت كونتر لا جي اس كا سدوبلين لي زيفور اي تو دونك سي تري ديفيسيل ونزمر نفك السكور اكزاكت il y a toujours des surprises. Oui, non, c'est des surprises. Voilà. Donc, ما عيطك على اكزومبل دا موحد بالعباس ربح انت كل لي زيكيب ثوض لا جي اس كا تربح بالعباس تربح كونتر لا جي اس كا انت مشلف لي زيكيب افوز انت سكنت 2-0 3-0 1-0 ثوض لا جي اس كا سوف تلعب اون ديري سي ايكيب ناسيونال تلعب بيان الفوتبول لي باس لي بتيت باس اي تو ربحنا افيك لو فوتبول. Absolument. Donc c'est pour cela que tu regardes les équipes parce que on s'arrache à souffrante. Oui, de ça. Il y a un sursaut d'orgueil. يسعوا انت لي زيكيب كاينين
مي محسوب سورتو قدام واحد سمح لي كيتفكر اني سورتو دوبي كو لا جي اس كا سو لا ولا تاكين نشرف ملات جو بونس كو دي زيكيب فون تربحت زيك سافا شويه زيك نتربح هذيك اكستيريور بوكو مي سكسمي كديو على الملال سي اكسيبسيونيل فغانتا لي زيكيب نظام ربحت لا جي اس كا جو سي با بوركوا Non, c'est naturel. C'est une équipe de الميزان تيض. C'est normal parce que ما إلا une équipe تربح لا جي اس كا ما تشكي تسولي القيمة تسولي أين l'état d'esprit نس باش تظهر الزاد. C'est comme ça, c'est naturel. C'est pas parce que de la GSK هكا اسم لا جي اس كان تيلمون عزيز يسعى زاد سو لا سين فوتبوليستيك شاك ايكيب مارت تلعب بس ما نربح لا جي اس كان اما سي سا كي فانو ديكلونشي هكا نقار لو تكنيك بور افونسي زاد سي ناتورال سي ناتورال سي باش تاكي سوار اللي حاله لا جي اس كان Et il faut l'équation la GSK il a que les joueurs la direction les joueurs surtout il a avec l'entraîneur il a c'est une équipe تحوسنا كذا تسخمن تحوسنا اتربح بيان سور مي ديغني سي ناتورال ما تروح تلعب ماتش باش تربح كلكو سوا ولا المولوديه يفا شاش باش يربح المولوديه با وي مي سي ناتورال الفوتبول زمرون ما توقاد طوال تكوكراد والسعيد لي كومبارتيمون كي سون با فورين تستينا نروح نلعب لا ديفونسيف هذا وي كان ان بوان سي نورمال مي مالك سيك هادشي تربح لي كونتر الناس يا دي تكنيك بون تروح تسوي انا يروح لونترينور هذه يولي ابريد مزوارو هذه يلعب لا ديفونسيف كنا يولي ليكيب ادفيرس الي برونابل هذه يعاود لا استراتيجيه سيني الزمر ماذا تربحهم اتاكي سي سا الفوتبول دونك هكا غازكا توري مع لا جي اس الثوره هذا تروح افيك لانتونسيون دو رامني ان بوان يدس تساوي ان بوان يدس تقدر تخدم ماتش نول اكزاكتومون حنا لا لانتونسيون هذا ربحت puisque c'est à 8 kilos, ça les arrange en fait. Ça ne les arrange pas. Je pense que ça ne les arrange pas. Le public, j'ai remarqué les joueurs, la GSK, ils étaient crispés contre le Serbie. Je dirais contre le Serbie. Puis il y a un but, il ferait l'âcle. Parce que le public, il est exigeant, il ferait l'âcle. يفريت ولا غاددين ولا حمروا النيرفو ولا النيرفو ناس كومام سي لي ميور جوار يسعى لا جي اس كا يسون نيرفو ناس سي با نورمال دي نحوسا ناس وكذا غادي تسون ابري البروميي بوتا ولا يسون نيرفو ناس سان فا با اشوف جي با بونسي اشوف يسون نيرفو ماشي يسون نيرفو بارابور او جو ناينا par rapport à l'exigence, la pression du public, ça a donc ils sont mal, une situation psychologique. Je m'attendais à ça, mais je les ai vus très nerveux. ولا كي باسكو نكون التيران بارابور الغور ونكونوا مثلا تولي مع التلفزيون ناضينا دي لي تريبين لا ديفيرونس سي كنكون نتولي لي جوار ريفنا ما تقرب هذا داتاكين هذا باغ اكزومبل ريف لي بوان نتولي في غير كي الطريق ديك قراين فيها شنسن قلنا نتولي كومون لونغاجمون فيزيك كم كي دير الطريق ديك نتولي اون لو سون نتولي لي طري دو جوار دونك دينا زعما غادا تحس كرا اسكو اينات ولا لي جوار نسي ربي
وزري غير نستدفع لي جوال من ذاك ها لي زاقيكوني غينات والله العظيم ils étaient vraiment très motivés à l'extrême ils étaient وزري غنخدم من l'extrême باش هذا ربحان ولكن hyper motivé باش هذا ربحان ويغني ولكن ils sont athlétiques جهدن مليح وقمن مليح فيزيكمون جهدن فوالا ولكن سي بور سا سكوا كاينين كجماطون سي ربي ما تكمل هكاكيم وضرا ان بروبليم انترنا كي فال bien parti pour occuper la scène de show مع جيسكا comme match on baisse pas les bras mais c'est ربي سكوا كاينين كنت ولا ذاكي كونتر شحال البوتونسيال شحال البوتونسيال فوالا جهد مليح مليح دي بون جوار فوالا جهد مليح فوالا ان شاء الله اون فا غاني هذا محمد تعطي العافيه لك ميرسي وين كنهضر شويه الوقت معليش ما تبغى دير نوض كلام تصوت غوري نو لا هذا محمد ان شاء الله نربح باسكو نكوني نحمل لا جي اس كان نكوني بغا تربح اي بي فوالا السمانه هادي سي كالمي دونك لا سيمانه هادي روماركابل لي زيسبري سون كالمي دونك تغاد الحوايج على نورماليتي ان شاء الله دونك فوالا ولا غير بلي لا بريس من السمانه لا ديرنيير سيمان هضرنا تاس مي لا سيمانه هادي سا ابيزي دونك ولاش ملاله تاسي لا بريس نتوالي كان دي بتيت انفورماسيون سي ديجا با مال وي دلالي فوالا دونك فوالا حاجه يسفرح البوبليك ان شاء الله غادي لا جورني ايدي الحون ان شاء الله كم العوايديس دونك يفا سيبورتي لا جي اس كايتو يرنو اوني بيان كلاسي جو كروا هذا محمد فوالا وي نورمالمون اوني parmi les premiers les 4 premiers donc ça va oui absolument en 5e position ولما نخدم ماتش نول ديجا سي با مال نساو 17 بوان absolument oui absolument اذا كان صفر كان يبيسيتو absolument مثلا لا ديريكسيون تخدم في بويد لي جوار في بويد ان جوار يلعب سي ان تري بون جوار وي ابري voilà قارن دي بليسي ou les blessés c'est des fausses rumeurs enfin blessé non ils ont reconnu il était blessé mais il a eu la rééducation nécessaire non il est apte à jouer sans problème voilà donc il a des qualités inchallah des en plus pour l'équipe et puis nous on est derrière qui le joueur l'attaquant est Nezla, donc il faut lui donner la chance. Absolument. Il a un autre joueur à l'arrière, c'est un défenseur, il faut lui donner la chance. Oui, il y a voilà, on est sur la bonne voie qui je peux bien. Inch'Allah, c'est ce qu'on souhaite. Voilà, l'équipe fait très bien, donc ils n'ont pas lâché les Wasmoud. Aussi, la pression de l'administration, donc toujours continuer, c'est très bien. Absolument. Et on voit bien la GSK est parmi les meilleurs clubs financièrement, parce que la semaine dernière, les bilans financiers dans des équipes soirantes. Oui, 470 milliards de dettes, Exactement. Et ben, la GSK, par rapport à les autres équipes, j'ai vu que vraiment elle tenait le cap par rapport à Thiava. Donc c'est très bien. Donc il ne faut pas critiquer beaucoup de travail. Mais de plus, c'est très bien. Sinon, je suis content. Absolument. Tant mieux. Voilà, je suis content parce que l'équipe résultat, on est 4e. La Ligue des Champions, le 29. Oui. Donc tout va bien. Absolument. Inch'Allah, ça a été un Oui, tout va bien. Après, il faut juste apaiser les esprits, Inch'Allah. Et tout, c'est quelque chose de facile, ça, simple à se régler. Et puis, on va, Inch'Allah, entamer la prochaine période. Après la période hivernale, il n'y a pas de souci. Donc, je vois, je suis optimiste. Je vois l'avenir de la GSK. Absolument. C'est très bien. Très bien. On le souhaite. Oui, on le voit. Oui, parce que le travail sur le terrain, parce qu'on est je suis avec le club, mais les résultats,
des décisions, ils ont pris des décisions sages. La presse فقنا شويه ثورة باسكو من الذي فاق شويه مشيت يسدوا دي حاله باسكو ليتي نوفو لي بروميي توني ثورة ولا مشيت تلحوا لا بريس ديال الجيري ولا مشيت لا مانيبيولاسيون تو دونك تو كومونسي تفاقن دونك الدهان ديال الكلوب نسنتورا فوالا من الذي جفدي ماني شويه absolument دونك فوالا il a laissé la parole à Nassim Abderrahmani puis كل يوم يخمم شغليش ils vont dispatcher le boulot, chacun fait son boulot. Après, alhamdoulilah, nous on est bien. Mais يا سمير إلا نكوني طونزا وطاغي السوالة كي كيدنا خطير نكون إن شاء الله نعاون واحد ثاني مزمر نعاونك. نو غتقرا في ليميسيون كاينين ليميسيون كاينين إلا نكون غادي نهضر شي طوح شريف ملال نا خطير. وي سمح لنا هذا واحد باسكو كوني اوني بري هذا واحد نعاون يا با سوسي. L'émission qui تعجبنا c'est vraiment c'est en toute sincérité الحاجه يفرح parce que chacun parle كني يعجب des avis favorables et tout c'est très bien dans le respect alhamdoulilah absolument voilà absolument voilà دم وحده كان ربي يدي شغلك وستوي على فريت ميرتي سمير ميرسي بوكو ميرسي بوكو دم وحده صح يا با دو سمير ميرتي بونسوار ميرسي بوكو بونسوار يا تو aussi دونك كاين اصوات غورون سمير ديال بارين يدي ساول اصوات غورون ما تبغى ما تداوم ماسكا تلاقي لاجيا الصوره كاين البروستيك نوان ماشي سوالي ما تربحنا خط جيسكا نكون فادا تربح يكون وين فوالا ميرث نوان ما تبغى هذا الدويم الدنيا كان la Ligue de football professionnel souffre de tout un programme jusqu'à la Fazalia Kini, la 11e journée donc Escan, 23 novembre, la 12e journée de 30 novembre, d'ailleurs on va donner des nouvelles normalement تلعب لا جي اس كا دو اسما مي لكن لا جي اس كا تلعب ريمنسين لا جورني كاين ستادير لو 29 نوفمبر تلعب لا ليغ دي شامبيون افريكان كونتر فيتا كلوب فكاين دونك لو ماتش il sera reporté automatiquement. ومن بعد لا 13e journée وين il risque d'être reporté automatiquement خاطر اسن 6 ديسمبر تلعب تسرزو لا جي اس كان غير تونس عندها تلعب كونتر ليسبيرونس دو تونس. ومن بعد لا 14e journée اديلي 14 ديسمبر donc 14 décembre ou la dernière journée la 15e journée اللي 18 ديسمبر بلا شك. من بعد لي ماتش روتار لا جي اس كا بلا شك تلعب دي 20 22 21 ديسمبر ذا ساون فوالا et voilà كاين خراكني فرونك ديما دونك الوكيد لو بروغرام كويس دا شو نيفغ اثديني اصور ورون ما تبغى ما تشولم زقل ليهم فيديو تسوي غدا في تمثلت لو دون دو سون سي امبورطون فيديو هضراوني دغا في سبيطار اسدوان محمد نادير تمدين تنتيجي وجوده كاينين يفي حوايج يدمن هي ان سونتر ترانسفوزيون سونغين يفي حوايج يدمن يموضان لا كان يموضان تحوايج غير 8 غير 16 لي دوناتور بار جور باش زمرن يلفون سورفيفر دونك امر الفغي كابوين يزمرن ادي فكشي طوح هكذا منيس ادي عدين ولا ما افريدي 3 شهور افريدي 6 شهور ادي عدين السون ترانسفيسيون سونغين
هذاك ديت مدينة تيزي وزو أثني يزقد الريف الريف كيسقارن لاكار تقديم مدينة تيزي وزو عندها يزمر دي في كذا منيس لاني موضان يتحوجن أكاين تحويجن إذا من العالي أتفكم إذا من نون لكن هذا تعاونم غير نون إموضان سي تريز امبورطون غير بتاتر يسالن في نبغى هذا النار الولحنون هذا كان ابريد يساوين يوسف أزول لا سلامة أزول لا سلامة كزول أنواع سوالا ألو يوسف سي كليشي لاكارين يوسف نسد سوالا يوسف سي كليشي لاكارين سي دون لي زوت سين فوالا قلنا في فرنسا ياك في فرنسا effectivement, oui. لا سلامك صافا يوسف le 9-2 92 لا سلامك صافا الله يسلمك. Ça va, donc la JSK elle commence à reprendre des couleurs. Oui, absolument. Donc c'est dans le bon sens. Absolument. أمك ليش تسوالي الماتش وزكا؟ Et en plus نتمنى يدير وي تفكر بالشفاء. الشفاء. Parce qu'on a mais on sait pas sur l'hôpital Guayaquil. والله ما نزرع مو دنا نرى. Il est en France. Il est en France. Normalement, il est en France. بالك il est chez lui. بالك il est souffrant برك. C'est pas. Oui, donc ça doit être dans la région parisienne. Il est chez lui. C'est une photo. Je pense que c'est un fauteuil. Normalement, il doit être chez lui. Seulement, il est souffrant un petit peu. C'est une façon de le rappeler. J'ai entendu monsieur Mellalo. Donc, Hussein JSK ou fait Dora Goros. C'est justement même la photo. Déjà, Del Hussein JSK, Michel Houmain de Fordlo. Voilà. درالي ما ساعد نمرو السيولة هذيك يديني غندايلا فوالا مزمر دلعالي نزورة كم يدير امر وخميس اما ما الى السبيطار نسمياس حلوس العشران ويدي يزران الا دينا يتعايش في فرنسا دلعالي فوزالي لوي روندر فيزيت فوالا بور لو سوتونير فوالا Voilà, voilà. Ok. Dès la JSK, prochainement, on va attaquer les poules. On espère aller le plus loin. Oui. ثم الأولي سمح سيس دار ذاكيني يوسف سمح سيس غير دار ذاكي ما سمح سيس أين سونور النظر تماين ومن بعد il n'y a pas de concordance rien يدك دونك سمح سيسي دار ذاكيني ما تساعدكش حاجه بور ميكرو اين زرغاره الو اوكي وي جو زونتون مال اي باسكو سمح سيسي صدر ان بو لوان سلغن ميم الصوتي ولا ببعيد وزرغاره سي برونشي على التلفزيون ما كاش حاجه. Non, attendez, il faut que je... Attendez. Voilà. Allô? Oui. هكاكي تورا نهضر نورمال هكاكي. Voilà. Oui. Donc, داش تولى الماتش كيني كونتر لا جي اس الثوره ما تبع للشامبيون. C'est un match difficile. Premièrement, il ne va pas y avoir des supporters. Oui. Mais toujours est-il, la JSK actuellement, elle est sur la lancée. Absolument. Donc, elle est sur une bonne dynamique. Donc, espérons qu'il va y avoir une continuité. Absolument. Oui. Il ne faut pas... Et on leur fait confiance quand même. Absolument. On est derrière eux et tout. Il y a nommé un championnat, mais ouais, il fait un peu les points perdus.
Oui, Et c'est jouable. Inch'Allah, Derbahan. Voilà. Et le connu, c'est que, bon, logiquement, qui doit l'emporter. Oui, logiquement, bien sûr. Oui. Mais, La connexion تبدا تعقو. الو. mais toujours est-il, ils sont. Oui, oui, oui. نياك تروح لا تروح يتيك انت الفايض زرغان امك لا فوينا كل جايك لهنا دابا. تنمرتيك ميرسي بوكو ميد سورات ميرسي سي نورمال سي واجب. ميرسي يا يوسف عليك تنمرتيك يا بونسواري ميرسي ا الو من وادي السوالن الو الو ديرت الصوت الو ديرت الصوت الو ديرت الصوت عاود شفايبر وكاين الصغار ديرت الصوت كاين الصغار يا بروبليم الصوت سولات التماينية فوالا أصوض غرون ما تبغى ما تسولم ما تبغى ما تداوي الموال غاف لاجي اسكا خلاغ داكيني فوالا نزرى مازال نظريناك نزرى مازال يناك جيسكا 4 جي اس اس 0 كايا يناد برونوستيك سي 2 1 voilà. GSK reste une grande équipe, et c'est pas la Sawa qui va faire peur, nous sommes là, GSK, voilà. Alain, Hassan Oulman, il dit, la GSK reste une grande équipe. Ce n'est pas la Saura qui va nous faire peur, nous sommes la GSK, vous donne trop d'importance à d'autres équipes. On doit donner l'importance à tout le monde. Voilà. عبد الكريم سعيداني ان شاء الله نربحوا troisième. Voilà. Abdou, il nous reste 3 matchs à Tizi Ouzou. Oui, mais كنملن مازال فينا huis clos يون avec le public. Voilà. Gaïa Nekdi le retard dans le classement, l'alarme a sonné, le message est passé, la GSK va gagner les 2 matchs qui lui restent à Tizi, etc. Lounes. الزولة لوناس لا سلامك صافا لاباس الحمد لله. لا سلامك كان ساكنين تسوى الله لوناس قال اليوم ذي اليوم لا سلامك لوناس صافا كويتا قرا نتخبي في جاسكا كان والله بلي جي عرفتي كنيسة ذا سميض ذينا ذا سميض ولا خاطي والله يدينا والسنة دخل والله ضربة ما شاء الله. طربية هي ولا الحمد لله ان شاء الله تربح جاسكا كنزكا ان شاء الله سي سكون سوات يعني تربح ان شاء الله ان شاء الله ربي نضرب بيان نورمالمون تقول صافا avec le match nul Mouloudia donc l'état d'esprit des joueurs il est au top ان شاء الله. oui يعني لعبنا مليح لعبنا طري بون جو فوالا. لو كان مش ذاك فوري خوان مزقطه كاين واحد 5-0 مزقطه انا سامي ندير سي بوسيبل ابسوليومون وي ما شاء الله. لو كان استخدم كان وليدي تحبي انت تجاز كان سوس من الضرره والله لازم تتعاون والله استخدم شايف بالله الذي خمطران كاين في مانيس وي العالي وي صح عليك وي قال انا باش شحال سنه تولى الفوق لوي
ثورة ورعاوتكم ماشي شامبيونات دارنا كويس. وي وي صرتو فوزي موسونيا باسكو وزدي غرارا هادي ستريني جي اس كا باسكو ليس على النيفو جي اس كا ابري كاس ديك ملال وي تما لورون للصحة صح ولا قراهم ديجا السوفي دي سوفي جي اس كا سميتي سنديرين دي سيمواني نقولها السوفيتيد منين سباس جي اس كا تروح تغلي ماشي الموسوني غير سباس انت كلا دونتين ولا ماشي كاين حاجه باي ابسوليومون كمل ولي الو انت رحموني غير سباس صوت انت فندو اشحال لي ماتش تربح كاستاديس تورا ديك كتكمل باسكو ملال وسي غرارة باسكو موسوني سعر النيفو جي اس كا وسي زميران لي ستين جي اس كا ولي سعر النيفو جي اس كا باش قصدي غير ملال ايموسيوني غادي ستين جي اس كا استخاني ملال غادي يخدم ثاني يخدم لي سيريو خطي ثوك بسخير تاعنا ربي ان شاء الله تلحق على فينا كذلك دي شامبيون ان شاء الله سي سكون سوات ان شاء الله سنمرتي كالونا استخان ترانكيل ما تربح الماتش وزكا تانا تربح الماتش 29 ان شاء الله ما تربح دو ماتش تربح لي اسمك بورغي ان شاء الله بوركوا ان شاء الله هكا راك ديني بون سواري هكا واش ان شاء الله سنمرتي كالونا جاسك ان شاء الله كتربح كاين كتميزه فلاس ديال 1000 يورو ان شاء الله سي سكون سوات ان شاء الله صح هيا بون وي الوناس بون وي بقى على خير هيا بسلامه دونك هكا ان شاء الله نكونوا سوات ادينا كان لا 11 جورني وري لعبنا كويس l'US بيسكرا تلعب كونتر اليو اس ما elle va recevoir l'US ما le NAHD غادي يلعب كونتر le MCO il va recevoir le MCO le Magara elle va recevoir Bolbarari le PAC il va recevoir Stif la GSK elle va recevoir Saura Chlef elle va recevoir Mouloudi El Zayer le CRB il va recevoir Ain Mila Belabès il va recevoir le Constantine, le 16 Constantine. La 12e journée, l'MCO va recevoir le Biskra, Borj Balarigé va recevoir le Nahd, Mag va recevoir Paradou, l'USMA va recevoir JSK, la GS Saura va recevoir Chlef, le Mouloudian El Zaïl va recevoir le CRB. C'est un très grand match à Ridron. Aïn Melilan va recevoir Belabbès. Med Constantin va recevoir l'entente de Sétif. Voilà, on finit pour la 12e journée. Voilà, la 12e, Rediline, normalement le 7 décembre. Il y a la GSK. مغلطة يجي لا جي اس كا دونك يفون روبورتي لو ماتش يخطر لو 6 لا جي اس كا تلعب في تونس كونتر لو اس تونس فوالا دونك نبغي وزري غير ما تبغى هذا داوي اول سي المومون ما بغا ما تسولم ولاش انا حبس تدويلت ادنو على زكا من بعد ما ديريت مليليت دي فان ريزولتا ما تفهم اون فا ديباتر ان بو دو ريزولتا لي زامبليكاسيون ينس في لا جي اس كان نتمنى هذه لي ستا ريزولتا بوزيتيف بور لا جي اس كان عندها تربح avec un très bon score. Donc, كان راوني دينير كوالا وقريت حبسم اسيول لو دي بوينا والدا كاينين ناس كان زمرا هاد نكومونتي شويه في لو جايا هناك في لو روتار دون الكلاسمون l'alarme a sonné, le message est passé, la GSK va gagner les 2 matchs qui lui restent à Tizi Ouzou. تنمير عبد النور ينادي نور 3 matchs à Tizi Ouzou. On va tous les gagner, Inch'Allah. Voilà.
يدينا ينزرى مازال Zakinian dans il ne doit pas commettre l'erreur de recruter le joueur remplaçant du Mouloudia. Ben oui, Famanoua, il est remplaçant à Tidiaoui comme une vedette, c'est pas normal. Voilà, donc l'essentiel, Maïs, il est dommage le match à huis clos à cause de certains énergumènes imbéciles. وإلا قرأت السيتي ضينات العمى ويناثن إلا وادي يبد وإلا قرأ الميساجين أثيد نسادين هناك غرا il y a des messages d'équipe d'Agara en attendant مثلا le GE, vous allez chez Valadini, vous allez bien, vous aviez omis de parler du décès de l'oncle de Mouhchif Hanachi il y a 2 semaines, toutes nos condoléances à Mouhchif Hanachi via votre chaîne, et ben, on se l'a, on a respecté, il n'y a pas de problème, Mouhchif Hanachi a la GSK, quelle que soit la gestion, nous connaissons le respect pour avoir représenté la GSK. Donc, c'est نفكر بالصغر كل نساء وكل تواشلتي سيمي بالعفو دونك لكن وتفهم مايلا دونك الماترنال ما خليسنا نعميس ترحم ربي ودي فيك الصبر اما ولا نيس مره ومسلارا مسلا في دنيني في دناوين il y a aucun problème. On présente nos condoléances les plus attestées Mouhchif Hanachi. Voilà, donc زرارا ويكشتيني مي تفكر الميساج دينا مر البغي هذا تفكر يسمى تفكر ديجا اسمي كان موا كشتيني وديعني هذا تفكر اسم المرحومة تينا ترحم ربي ودي في الصبر مولانيش وفي جعل ربي ذات الجنة الرحمة. Voilà, donc je m'aide ربي وانا بضد غير تقرا تدويلت أونيني عكاني بارمو شدي السولن إلا كان فغادا دينا كرا بويدي دي تسكيني تلبودا كي لان كرا تدي زابيتوي ينفو با كينيو تسيلي الخلاف فا فكرة تمثل سي نورمال جو سوي موديراتور جو دوا موديري إلا يون بارتيكوليرمون يتسكيدي وولف يتسكيدي يدنا شحال يكون يعاود راه وزرا مازال في زعفنا مي je tiens à lui dire que j'ai toujours apprécié les interventions الناس شو تشكي يون ولا حد صايب اللي عدى الحدود الى نسيس سور ان سوجي عندها نكون سي اور سوجي سي ريسك داينات ودوق بلاها وكيني ذا علي ودي سولنا شحال هكا. الو الزول حكيم حتى عبد الموحد صافا الحمد لله يكشي صافا الحمد لله الحمد لله. يمكن تسوالي الطلوفة في لقى نربح هزكك لا القازنت هذا قال والله ده صح إلا قد كونفيرمي وي ويدفيلود سي لو روبورتاج نسخد من الهداف يناك ليكسبلوا دون équipe il peut se produire mais le plus important c'est de confirmer. Voilà, ils ont fait un exploit ذات المولودية mais توران يبغى نتس سيمانيس يبغى ليكيب ينس اد كونفيرمي ازكا. Voilà. Exactement, je pense que le match n'est le mot le dire. Qu'est-ce l'important, c'est pour ça que ربحنا. Avant, لم شغل شمنا les matchs كنا كي شغل كان دينا
ورين شي طحر على السفار نين لا ليغ دي شامبيون راقي من كان دين دخلنا لا شامبيون دخلنا راه باش نولين هذا شي ضرون. وي اكزاكتومون لو كان كنا كل امبورطونسي لي ماتش دايور جايسكا سي المراك دي ناسي لو تورنون الماتش هكا الماتش هكا مثلا بحيث الدرجه لي بروميي ما الا ماتش نول ناخذ دونك تصور تلعب الميليو دو طابلو تصور سي فريمون امبورطون لي ماتش 3 بوان كي ساعات مي على حسب الكلاسمون ليكيب على حسب لي زوطرا شو خدموا دورا المولود ديالك السي عربي قال لنا دي مزوره وكشي من ناري لاكريز خساره كان يوم الماتش وارنا نربح البروشان ماتش ربح 90 دونك نرجع نطلعوا كنا قلنا 16 ابسوليومون. سي لوكازيون لا نقرب شويه رزق. وي وي ومن بعد ديفوندر لي بوزيسيون ينس يا خاطر تقرب دار الزاد تفضي لي بوزيسيوني ولاش توالي نرد فير فوالا او انت كيف جيراسكا سي لونسومبل ولا قرا كان ناس نقرا ولا البريزيدون كان الى قصي تو الموند موبيليزين لي سيبورتور لي ديريجون الى قال خدمنا كدو لو ميم سونس كا سي جيراسكا رساون لا في سيبورتور تكريتيكين البريزيدون على ديريكسيون شي زعما لازم نخدم بواحد السنه ابسوليومون ما قلنا كل وين صوضم ترم جاسك ساعه ويكلون كات ماتش دونك ولاش ماشي البريزيدون رانا كينا وندير لي ماتش نياس لي سيبورتور فوت لي سيبورتور ولا لي صغير تكريتيكينا ناس البلوس ولا شويه دياوين كريتيكي سهر تكريتيكا ذات ليكرون هناك وي تكريتيكي مي لا قلنا دياوين بلوس ابسوليومون نتوالي لي كلوب بروفيسيونيل امي عندي الماروك تونس سورتو الماروك لي ساعان لي دو كلوب ميم سي ساعان باساج فيد ميم سي تفضل الاستاد ثان ليكيب اللي يكون المام جروب لا راجع تفرج الاستاد ماشي تشارج مش سيبورتي انا ماشي لا ميم سي عندنا باساج فيد مي لي سيبورتور توجور لين ابسوليومون. نكون نشوف لا كولتور اللي نبعث فلاس من نخسر يوم الماتش الا قلنا غيفا العقل انا رصد كلش وي غيفا العقل من قرا وي سي فري سكواساكيا شوال شاس مرضى ستابروشي الستاف تكنيكو سكواساكيا و فري خدم لاني باسي شوال يخدم راه خلا لي جوور دونك فوالا كاين لي جوور حسني ما نسنا ما كان سون با كونسيرني وي لكن ولا يعني كينيا بالك يعني يزمر الحال السلفات يبدل لونطرينور ويا لي جوار اللي بيتر ديستابيليزي ولف نخدم دوما لا كرا لي جوار ولف نخدم دوما باغ اكزومبل سي دي جوار كنا لاني باسي رزقي حمروني يوري يتمسك كارنا كنا يطيف رانكو اني ستيتولير مي واحد 4 5 لي جورني يكتمد شغل ارمي تدي حلا توتولير اللي فهمها ما هي لو جوار شغل في سلونتينر شغل توتولير انديسكوتابل شغل يتحس راه باللي ليميناسي ستا نوتر جوار ولا بلاسينس دونك تفضل ميم لي جوار يصدم با 100% باسكو يلعب ابسوليومون يعني سي مون بوان دو فيو وكي شغل سكواساكي برديت لاجي لاني باسي لعبنا وكل لعبنا اسكواساكي ما باغ اكزومبل رانا لان يجور لي دسوا لينا كني منزلان سعينا راه شونس ميم با 2 مينوت صحيح شغل شي بزاف شي طوح وي سي فري
داويلا جوار باغ اكزومبل كي العورفين هذا داويلا ولا فرا وانا واقيلا يلعب لا ميطون وي واش نتسكر راه لا شونس دونك زرا مثل الدبويض كيف داغنا جيماني داغ انت كيف بوينتي انا بارامون بيض لا بليسيري ساكن كان يلعب دو ماتش ناشط يروح لا فازالي كامل ولا شيء وكذا اسميس اذا الشغل فاك زمرات تخدم لا ديريكسيون ابسوليومون جوار نورمالمون سي داويض لاق توجور ديال الكونترا ينس لاق توجور تسيي لا مونسيوني سو ريزيرف فيزيت ميديكال لا واشي لا تربح وي تخسرك كذا وكذا جوار شاشه كديف كاف ينق بون سيدي ديتاي خدمنا بري غاينا خدمنا لا ديفيرونس وي جوار داويض ليترونجي نورمالمون دوا ابورتي ان بلوس الا قد يلي سوبيريور في لي جوار الا يتزاير اون بلوس الا انت كيف الا قد يلي اون بون سونتي ما داويض جوار وكنا تداويض اكوا سا سير يتبان يعني ولا الماتش نيم بسكرا يلعب تيتولير تبان باللي ساعات دي كاليتي مي لا فاز عليها كل لعيبه دونك نو لا يلعب بيان لا ولا نكي الماتش نيم بسكرا ولا الماتش نيم بسكرا ولا الماتش صافا يبان باللي ساعات دي كاليتي مي ثاني لا شي لعيبه راك راحك الله بليسير ابسوليومون مازالوا يحلالها ابارامون مازالوا يحلالها دونك تا بروبليم مقران ماشي حاجه مش طوح كان سو جوست كان ودني نارا نو مي يعني اش راك يديني بتاتر جو vais oser quelque chose إما هاد جانت بور لا ليغ دي شامبيون كان نو يا دام الفوتبول جوار ما قال ني با كومبيتيتيف زمير الدور كان كيقد ديريكت لا ليغ دي شامبيون كي خما كرو ماتش لا قاد يلعب ديجا لي شامبيون لا قاد يكشم الجروب لا خلال الشغل والله اجور سما لي لعب هكا الجروب خلال لي ماتش سما لي تشميد سما لي ساو لي روبير سما لا هذا الدور كان لا ليغ دي شامبيون كي خما كرو ماتش كي ماركي سي ناظر سالي بيتو وي سيس بصح اونفا هو دار ساعين سورت مادي ساكن يستان ليترونجي ساعين لو طون دادابتاسيون شفيا كاينين الجوار اللي دبوين لي مالي باردين با نهار شفيا اللي غادي للستاد يشمد وقيلا شي بوست وانا ثني قبلي سين زافورنا دونك شغل سميت بض لا تجهد مليح لا ديفونس ثاني يرنو تاوين دلي ميور توجور بليسي ماشي نورمالمون زافور يشمد يتبان كي بلي ساعات دي كاليتي شطح يلعب يغال زمر لا تكسر لا يعني يطفن كوانيس دونك الجوار لي طرونجي ماديا سي الديبيوتي جو لا قاس الوقت إلا خاص دونك هو كيثير كنا كدي شمي لا ليغ دي شامبيون ديريكت الا قادر يلعب لي ماتش شامبيونا مي ثم البروبليم لا بليسير ابسوليومون ان شاء الله ترى ان شاء الله تسفروا ان شاء الله ديروا كومام فوالا ترى صافي شحال كومبيان دو موا ويلعب راه وي من هايد لي سيبورتر قادرين ديريار الكلوب ماشي ما كان هذا دوارناك واذا كدي كيران كونترا قبل تكوماسي لا سيزون فانا فاش كيران راح اسنا ورا من الناس تنزيك كيران ما شاف لي ريزولطا كان لي ريزولطا تقيم بالك صغيره 6 7 8 لي جورني غنوصل ليك دي شامبيون شو تخدم لان بالك تنيني هاد حمل نجاس كاسني عجيب على الحل واش لي ريزولطا مي واذا كيران دير ديبي فانا فاش كيران ماتش نيم كاع والله شي ضران بصح سينا تفهم خلال الحوايج
بروميي ماتش دو لا سيزون ورعاد ميطان ولا ليكيب مشى شوبوذ مرا دف كوماسينا رقمات دونك كوماسينا نهضروا معانا راه حسيت كان شو البوت نسنوي ذاي بصوليمون فري يبان سي كلير دام واحد فايدر نو ان اوتر بوان في ناس فوزي موسوني ولا شي طاح ديباني لا ننسى دالمولو ذا شغل مشاك دينير وزاف ديال الديبي يبان باللي شغل مشاك ياخذ راه مولود عيبود دونك كوني نسن باللي ما يلي غير فيك ما فاسر زوار كي دار جياسكا انت بارمي بويدي دي سورين جياسكا راه كاع فاسر يغل فيك تيجي ما راه تقدر ما تهضر ياسر تهضر فاصون تقدر فاصون هذا موها هذا ولا عليه هذا الصح مو كياس الريسبي ديال دي دي مو كياس الريسبي كتشينيا يا راس خدمه ياك زملك داير دينيس ماشي يستوي انا خدمه الشيء الفلاني نخمايت كي الكونطرا وخدم انا كذا وين اون بلوس فوزي موسونير فو با كونسيديري مانيس لونفون لا جياسكا لان كل جوار الجزائر لعب ديال كلوب ما منسي لعب على كان جياسكا لعب على كلوب بالنظام دونك اللي كونسيديري كوم ان انسيان جوار ولا جياسكا ذا ماشي مثل الكلوب فات راه وين يعدى راه نوبلي يعدى في جياسكا مي اساكيو سعر الدار ودي روح دار سيسم لي سيبورتور كل خمي لي سيبورتور خماكا اسمع اكيد باللي ماشي اكيد باي نوصلوا كنقارنك الناس الناس نكمل كيما اذا عبود ما عبود تروح بور ميز او بوان كونتر كيلكان كي تا كوزي الناس هذيك لا ميز او بوان فو ريفيزي الديباني باسكو يعني زري يميت ولا تمجدل لكني وانا سيدي جبت تقصد مش طاحت زري ماشي سي ان ديبا son tête, son queue, son tête. ويسعرك كل معنى. دونك امر كي لا بلاص شوار كونستركتيف شوار لي زارغيمون ترى هذاك إمارك الديني كان يون إمارك الديني يون كاين نورمالمون وتخدم الارض الشريف ملال صافي تو دير الناس جنريات دير وخلاص كمل النظام باسكو ثورا الحوايج تكشمط قلنا ثني تنسيراليا وإلا قارن كنا دنوها الغرس دونك انا راه كان ذاكيني هادو ناس يا خير فوالا سوار كان سي جوست كان زرع فهمك ما تفضل الستاتيون دار مولو دار بارابور جياس كابيتال الستاتيون وسيني ماشي كيف وي اثناء سيدي جوار بني لي كلوب بني الجيروا باغ اكزومبل نغي الشرق نوار لعب نخلا يلعب باغ اكزومبل 5 سنين 6 سنين 7 سنين مي كونسيدير با باللي لاقد انت اخذ من لابل ويل بوطون بيان سور مثلا باغ اكزومبل كان منير زغدو ديال الاسماء عدا ثاني فاغ شغل بدي تروح على 3 دقائق كان ترى وكاين تنميرتك الوناس ميرسي ميتزاولو صحيت دموح عندي ضم جاز تنمير الهام ترقى عالية نصوت براتيكمون لافان ليميسيون تنميرتك حكيم صحيت تنمير ميرسي حكيم غلطة نقل لوناس وقبل يدي الساون فوالا واخا السلام الزول السلام يلا نقدم واحد لاباس كي تسير صافا لاباس الحمد لله الحمد لله كويس قلق نغني دلوقتي والله اما كي تروح تولي الماتش هاويك لو ازكا رفان والله ادعد الطياره هذا دوالي
سمسري les Anglais, souvent, les supporters, lorsqu'ils veulent passer un message, les avions, من بعد الماتش تسدي في الصاد تقوم البوندرول فوالا ثوانينا كوين مدانا سوفون دوينا هذوك من ميساج لا ديريكسيون غير لادفيرسير تقول ما دوك من التليفون حاجه كنيا صنان داك كنيا دخلونا الطياره وتسدى كني الوقت من الماتش تسدي في الصاد ابسوليومون وي التكنيك كان مالا ديك الصباح كان دوغالا كان في لا ديرنيير فوا انترفينير في لا كيستيون دو ديبا اللي كان درنا هنا كني ديكزومبل ومن بعد تسوغ يعني ومن بعد روح مالا ديك تجدر داود غادو على غورسكيت اسوا دوري اني كنا نهضر في الديبا الديبا دي فوا كني لا ديرنيير فوا سا ديبو لي زانترفينون لو ريكول يسان لي زانترفينون واش تخميمن واش توالين غير زرير وي Je donne l'exemple, il y a quelques mois, normalement, en septembre, le Real, ils ont fait la réunion annuelle, il y a le président et les socios. Oui. Donc, les socios, c'est qui? Les supporters actionnaires. Oui. C'est même chacun des supporters, Florentino Pérez, il gère leur argent. Oui. En plus, Wiki, des abonnements de 500-600 euros par an, sachant que le SMIC de l'Espagne, c'est aux alentours de 800-900. تقريبا الشهرية يوت تخلصن de l'abonnement في stade, تساغن les maillots 90 euros, 100 euros. Oui. Et les maillots originaux, les actionnaires. Donc, lorsqu'ils demandent des comptes à Pérez, c'est vraiment, ils demandent la gestion. Absolument. ومن بعد نهني دا شو خدمان ils font des tirages au sort باش هادو هادين un peu كزمرات ينترفوني خاطر شو من رايك هادين ils font des tirages au sort. Oui. ومن بعد مازوالين les questions de la plupart les vieux خاطر نيثني الدينين à chaque fois دينين par exemple le socios numéro par exemple 10 nom prénom question وثي يجاوب البريزيدون souvent le numéro ياك le numéro مش طاح 1 2 3 4 وكذا ذي مغارن تسمى لي بروميي زابوني كيشمل Oui. مازوالي la plupart les questions c'était des questions sur l'avenir du club, l'assise financière du club. Oui. Et ils ont félicité Pérez خاطرش il a réussi à avoir une assise financière et gagne le club. Il s'intéresse aux questions historiques et emblématiques du club en premier. Par exemple, Nénès, il ne faut pas que Sergio Ramos quitte le club. Nénès, Sergio Ramos, c'est une icône du Real Madrid. Il doit rester du Real Madrid. Même depuis la retraite, on ne veut pas voir le même scénario Casillas, d'autres joueurs, Amraoul. Donc, c'était, mais les vieux que je te posais comme question, c'était vraiment des questions sur l'avenir du club et l'assise financière du club. Le président, il était bon. Félicitations. Ouais. Par contre, les jeunes qui posent, ils ont posé quoi comme question? Recrutement. Direct. ياك اسقرني بيريز اكتشيني اللي قطروحه تنارويني وتساوي دار هاد الجوار العاليثان مخلاني ديرنيير ونفويا رياليتيت كتشينو تسيندار بورتون بيريز depuis 2009 point 4 Ligue des Champions. Oui. الناس كتشينو تسيندار il faut partir tu recrutes pas de bons joueurs تبدا حاشا هازارد تبدا العالي لي جوار نظنوا في السيناره اما كان تريكريتيت سيتي فريمون دي كيستيون aux alentours ياكو نشتكي دونك سي بور سي الدنيا انا ما تقول الديبا سا ديبون لي بيرسون التاويل alimente le débat. Donc, maintenant, une partie qui sent le recul, les marines, qui sent l'expérience et tout, c'est même l'avenir du club. Donc, c'est une assise financière. Et si nous voulons avancer, on s'en fout du reste. Le reste, c'est des rois. Par contre, les jeunes, par manque d'expérience,
il cherche qu'un recrutement. Le fast food. Voilà, ils veulent tout de suite. Changement d'un joueur. Est-ce que je peux le payer? Est-ce que je peux pas le payer? Est-ce que ça me pose des problèmes? Ça me pose pas de problèmes? Ils s'en foutent. L'essentiel, nous sera le présent. Absolument. C'est ça. Entre la jeunesse et les gens adultes, les vieux, il y a quand même une différence d'appréciation. Exactement. C'est pour ça qu'il y a que les débats qui d'où la question, est-ce qu'ils servent à quelque chose les débats qui les chaînes télé qui l'essentiel il a entendu des rumeurs a déposé la question les rumeurs et puis voilà il y a rien de constructif. Le problème تولي يعني كيثورا ضرون داك وكيما يقارن لي بلاطون هذا هضرون روحن تروحن لي ديريجون ماشي حاشا كان لا جي اس كا روحن تنسقسين سورتو سورتين نورمالمون سي با كوم سا تو لما الا استخدم اون انترفيو يون استخدم سي با اون ديريكت استخدم تروح تستقصير تخمم روبورتاج اتسيتيرا تستقصير اون انترفيو تستقصير سورتو مي sur un plateau, c'est un débat. Le débat, mais il a dit le titre du débat. Il a dit on va débattre sur quoi. D'ailleurs, on va débattre. Qu'est-ce qu'on va débattre? On va débattre. D'accord, j'ai des éléments d'information. ومن بعد السيد ورد يكين الدبا يكين ومن بعد يلاقى كيديني غنورد يكين باسكو هنا ديكين يسمى الحال شنو كيعجب على ساشون كو وتبغي راه تديباتي يدس باسكو سي اون بيرسون توالات il est pas de niveau inné il n'est pas en adéquation de net ça refuse donc c'est comme ça. Normalement, c'est comme ça. Nous connaissons, mais il y a des dirigeants, peut-être, c'est comme ça que ça marche. Donc, il faut être sage. Pour ne pas c'est contre-productif. Ça va être productif pour le club d'avancer. Il va être contre-productif. Il y a des polémiques, il y a de mauvaises réactions, etc. L'incompréhension, parce que il est mal compris. Donc, c'est ça. Nous connaissons ولاش الديبا شوف كاين يخدم غاوني ذاكيني chaque poser la question. Par exemple, GSK, la GS sera demain à huis clos. Vos pronostics et pourquoi? Le titre fondamental. Bon, mais le principal est-ce que tu lèves la GSK? Est-ce que tu ربح? Est-ce que tu خسر? Est-ce que tu as match nul? ايش يسوانيم les pronostics ou pourquoi? اشوف le pronostic, il faut justifier le pronostic. Donc يبان فاشو يفرن هضر السكينه. Donc il faut s'en tenir. تسويعين ادخل معك ان تيتر لا يكرا وفهمنا راه le principe d'une émission. نخدم une émission sur telle chose, يروح يون يجبد la dernière fois, le dernier avec qui il y a eu une différence كيس ولدي الكندا et نبدا نهضر sur le sujet etc. ومن بعد الانسان يتديرابي شطوح مي يروح براتيكمون il veut faire le bilan de شريف ملال. il veut اني اسحبس نو احبس دورها l'émission à Kini, c'est pas pour faire le bilan de Chérif Mellal.
بالك نخدم رزات ديسي لا فان دو لاني كيس قارن ديسي لا فان دو لا سيزون s'il faut le faire on va le faire mais ومام نسيت نستقسي لا ديرنيير فوا il était en direct ذاكيني كان يدوك دي كيستيون على لافونس je les ai posées pour شريف ملال يجاوب. Donc c'est comme ça. Il a fallu s'y dans le sujet. Parce que moi, c'est des dérapages, c'est contre-productif. Nous connaissons l'émission, il est pour avancer, pour aider, pour être utile. Ce n'est pas pour aider, pour être utile. L'utilité. Utile, exactement. Voilà. Donc c'est comme ça. Mais malheureusement, voilà, les chaînes de télévision, bien sûr, de telle façon. Le buzz, beaucoup plus tu cherches le buzz. Hein, mais voilà, par contre, c'est la faute dernière. La faute de JSK qui m'intéresse, c'est le problème. Les dirigeants, surtout, que c'est sur le ressort. Donc il faut se retenir. Même les années, tu as une page Facebook, tu peux faire un live sur la page Facebook le club. C'est une émission, c'est quelqu'un d'intègre le club, tu ne vas pas lui tendre de piège. Bien sûr. On lui prépare des questions, 1 heure, 2 heures, les questions, une heure d'après, il intervient, pose des questions. Oui. Donc ça se passe un peu plus propre, on va dire. Des chaînes qui cherchent le buzz, il y a des radios, il y a n'importe quoi. Absolument. Non, il y a parfois la responsabilité du journaliste, non, de l'animateur. Mais qui est un responsable, quel que soit, c'est pas uniquement Chérif Mellal, il y a la responsabilité dans la question déjà. Il y a parfois à se poser une question sur un sujet donc je vais mettre mal à l'aise la personne c'est pas le moment d'en parler. Donc, en plus, ils ne veulent pas comprendre qu'il y a le frère. Les clubs qui ne doivent pas sortir des rouages. Voilà. Il y a des choses internes au club. En quoi je vais m'intéresser? Je ne veux pas m'intéresser aux petits problèmes internes du club, même financier. S'il y a un problème, il va finir en justice. C'est en justice, non, mais il y a quelque chose. C'est une information. C'est comme ça. Exactement. Mais cauchemar تولي par exemple كاينين يدير من لي سبونسور عندك قلون عندك quand même c'est pas à moi de chercher الحاجه تخزيرها est-ce que par rapport à l'équipe et les prises en charge il y a pas de problème il y a pas de procès sur la question كاين ناس ملال هي تدوري غور البيرو ندزيكنا لي بروف ايوا شو علاش هو يروح نورسو البيرو دقي من هذا تبوزين لي كيستيون ديال لي راديو نادي voilà donc c'est par rapport à ça كويت الحوايج كاينين il faut un apprentissage des journalistes du public les journalistes du public et des responsables il قد تعلم كنقارن الحدود ماشي صغار في ليسان دي ديبا باسكو ما الا هضر كان كديني شديني ضاك السفار ويا كدي غير ذا ويضا ديالي وكدي ماشي لا ça n'a aucune utilité il faut construire il faut avancer voilà كاين في الانترفونسيون الماتش كي وسكا الدينير on va finir soit match nul, soit تربح la JSK avec le petite marge possible. والله اشحال un demi but 1-0 ولاش كان يقلان un demi but دينا un demi but et la plus petite c'est un demi but مالا ودا انا ربح نسلي كورنر
Voilà. مزيان. C'est une façon de dire. ذاك الصر كان. ذاك الصر. Voilà. Merci يا سالم. هكا صحة صحة. ايوه بون نوي يا سالم. ايوه على خير. وانا نخدم الساعة في النص تقرا نخلق قريبا نوض سنة سويات دونك مي قريبا نوض سنة سويات ما إلا ورد يرنون نفك يدس تدويل تكيني فؤاد لا سمك فؤاد الو لا سلامة فؤاد الو فؤاد فؤاد دي سولم malheureusement c'est coupé la communication لا شغل بركة دي عاود voilà الو الزول فؤاد لا سلامك Oui, allô, Azulad de Mohamed, bonsoir tout le monde. Bonsoir, la سلامك. Voilà, j'espère que vous allez bien. Amaik, ça va? Ça va très bien, de Mohamed, ça va. Alhamdulillah. Alhamdulillah. Amaik. Voilà, donc c'est l'air de l'intervenant, votre discussion justement, ça fait pas longtemps. Oui. Yani, vous parlez de comment organiser un débat, yani savoir déjà débattre. Oui. Oui, je pense que il y a un débat, normalement, c'est comme j'ai marqué sur le commentaire juste avant. Oui. Un débat, normalement, c'est autour d'une thèse. Voilà, il a une thèse normalement. Oui. Après, chacun, il va défendre sa thèse. Il est pour ou contre. Oui. Et chacun doit donner des arguments. Absolument. C'est comme ça, pour moi, un débat constructif. Les téléspectateurs, ils vont donner un plus. Ça va être bénéfique pour eux. Oui. Absolument. Mais ce qu'on avait vu sur la radio privée, c'est plus un règlement de compte qu'un débat. Oui. Et ça s'est transformé en règlement de compte. Il les a jetés sur table. Oui. Voilà. Donc c'était un peu comme ça en fait qui s'était passé. C'était pas un débat. Absolument. Voilà. Donc sinon, je vais revenir sur le prochain match de la JSK. Oui. J'espère que la JSK va continuer avec cette dynamique. Oui. On a gagné à l'extérieur, on a ramené 3-0 donc, contre le Mouloudia d'Alger. J'espère qu'à domicile, même si c'est à huis clos, j'espère qu'ils seront des hommes sur le terrain. Absolument. On a besoin d'une victoire à domicile parce que c'est vrai que c'est pas facile avec tous les huis clos derrière la JSK en ce moment. Confirmé. Voilà, mais j'espère qu'ils soient des hommes pour la continuité de leur travail. Voilà, c'est vraiment important avec cette dynamique de victoire. Absolument. Surtout qu'il y a le prochain match, bien sûr, qui va être disputé avec le Vita Club du Congo. Oui. Voilà, donc c'est important, je pense, de gagner ce match. Inch'Allah. Il faut vraiment éviter de le perdre et de perdre des points. Donc on va jouer à domicile à huis clos, mais voilà, c'est un match à gagner. Absolument. Et quelles sont les chances vraiment la JSK de voir l'homologation obtenue à la CAF? Franchement, ça serait une très très bonne chose. JSK va jouer à domicile. C'est son terrain. Oui. Que demander de plus? Imagine tu JSK dans un autre stade. Elle n'est pas habituée. Voilà. C'est très important qu'on joue. C'est que par rapport à ce qui s'est passé, le match nul CRB. On peut pas vraiment dire, on va pas ignorer le fait que la CAF, elle est au courant de ce qui se passe dans le football algérien. Oui. Avec ce qui s'est passé. Donc, il y a eu un événement violent au niveau du stade du 1er novembre. Donc, est-ce qu'il n'y a pas risque à cause de ça de rejeter l'homologation du stade? D'autant plus, est-ce qu'il y a
أزكى وتلعب على لا جي اس كا avec son public. Oui. Il y a 4 matchs à huis clos. On n'a pas eu encore un match à domicile, un Daslinib peut-être. Elle est stabilisée, d'ailleurs, le public, c'est paisible, etc. Qui pas d'arbi, la GSK, une occasion de faire les matchs amicaux d'Akine. Il aurait pu organiser au moins un match amical avec le public. Ah oui, c'est vrai. Bien sûr, pour montrer pour dire que ce qui s'est passé, c'est juste voilà, on est stabilisé. Parce que un match amical ou la ligue de football avec vous êtes à huis clos, c'est un match amical c'est pas un match officiel. Donc, je peux dire bien à Mertrim, c'est امسي تمسح عيني عدان. Exactement, c'est une très bonne idée de. Et voilà. Une très bonne idée, c'est dommage, ils n'ont pas pensé à ça. Eh oui, bien sûr. Bon, nous, les inspecteurs, la CAF, je suis sceptique, vraiment la GSK c'est la parce que c'est tout proche surtout quand les arrêtés mais ils ont perdu l'occasion de faire au moins un match amical avec le public, tout va se passer très bien, tout va se passer avec c'est l'occasion peut-être les anciens c'est un match amical. Exactement. Ça aurait été une bonne chose pour montrer la vraie image de. Et que les choses se sont régularisées. Voilà, j'espère qu'ils vont regarder au niveau de l'histoire, au niveau des anciens matchs, et ils vont voir que GSK l'année dernière, son public, il a été élu le meilleur public d'Algérie. Oui. J'espère qu'ils vont prendre en compte tout ça. Ils vont, ce qui s'est passé, j'espère qu'ils vont le voir juste comme un incident, mais pas comme un problème, il est récurrent. Voilà. J'espère qu'ils seront plus intelligents que ce qui s'est passé. En fait, nous, on a été victime déjà. La GSK Billy, elle a été victime de ce qui s'est passé. Voilà. Donc, j'espère Billy que ça va pas beaucoup peser dans leur choix de. L'homologation. On l'espère. Mais voilà, donc espérons que le football, c'est ça, malheureusement, c'est pas ni sur le terrain, ni dans les tribunes. C'est pas une science exacte, c'est des choses qui peuvent arriver, même en Europe. Absolument. On a déjà vu des matchs, c'est des clubs européens, c'est se transformer vraiment une catastrophe. De violence. Donc, c'est le football, malheureusement, c'est ça. Donc, c'est des choses qui arrivent. Nous connaissons tout ce qu'on espère. On espère que le stade du 1er novembre sera homologué. Oui, on l'espère. La GSK va jouer devant son public. Inch'Allah, ça sera un jour de victoire et un jour, on va effacer tous les. Ça va être la fin du huis clos, la fin de tous les problèmes de la GSK, Inch'Allah. Comme ça, jusqu'à la fin de l'année. C'est ce qu'on souhaite. Merci. Voilà. Voilà, Mohamed Chikdiner. Passez une très bonne soirée. Merci à toi de même. Et voilà, et puis à très bientôt, Inch'Allah. Ça a plaisir. Merci beaucoup à toi. Allez, merci, au revoir. Merci, au revoir. Merci. Donc, une fois qu'on dans l'appel qui nous faut, on a un des سؤال. Allô. الو كاين سله كاين الطريقه انا نشوفك الو كاين سله قاعده ميكروين كنت تفغر صوتي قاعده ميكروفون هناك الو موح واخيلا مالوروزمون موح فوالا وديت فارس صوتيك زري غير اشوف
لا صونيري تفقد كلش دونك ونفعل صوتي. الو ابل تيرميني ابل تسولد تحبسوا يا نوق الصباح تسولد بالصباح تسولد بالصباح تسولد لكن تراجعوا ما واحد ما تبغى تعاود اقلاغ ذاكيني تراجعوا واش اريتي ليميسيون اقلاغ 11 كيض دونك بضل دارت كارت التزويلت دونك مالا تسولد اصوض غورك مولاش نحبس ليميسيون ونينا كان تنميرت نون ويدي كانوا كيزيدنا غا السكينين غطاس يدون بدا محمود الى موسى الى سمير الى يوسف الى لوناس الى فؤاد بيان سور نظن دي سولن اطاس دي سولنا السكينين تنميرت نون دونك نفكت كان اكاكي ونيني جاكن دي الخير لهنا وكنت مليلا ازكا دينيت مليليت لاجي اسكا اكل لاجي الثورة لكن دونك اتسد زعما الحال قيمت ديالنا ابارتير دو 16 كنا برونشي افيك راديو تيزي وزو عندها تسلم لي كومونتير تفكن لي كونفرير نغن راديو تيزي وزو نطلب تسريح حوايات على كل حال الناس تشكال ديالي لي ماتش افيك لو ياكيني كمين دي ضران دي بولوغين هاد نساعدين اينات لي كومونتاتور عندها تسيلين علي ابرين اكد اكليب الجديد نخدم لا كوفرتور ونات بور لا راديو دونك سورتو ويدي لنا ليترونجي وديرني بور لونجستري الناس الناس قبلن يمضبرن دوين طلبها ياكينين دونك اون تيد نساعدين اسكا ومام طون ادن كومونتي ويا نكونين ادن كومونتي اما يفك لو ماتش ودنوغان غف تساعد باش بور كومونتي لو ماتش ان شاء الله كان تربح لا جي اس باش كني ils vont nous rassurer اكتوالين يدخل تربحت لا جي اس كا دونك دواكي كان روني ديني غاكون جا سيوث تاغوشت بمداكلنا يدير بلالين سي تسلم فوالا لا يتاوشت احمل انا سيد سعد بلالين حبيبنا سلوت سيد ومن بعد ونيني بقاو على خير ارتفاعات. كنجن وسن ولذنك جاني ويذيو أثنك نجن وسن ورطمع ذك وسنيو إذنك نيثني جن عدنيني نسن ذي العمريو ثوسرث الزمغد في اللسن روح المحيط بنت مصيو غفص مصيب في سنة شيل نقار ورث تفكره
من الميذاغيه ونحمل ذي الوقت ثور نشلي كرا غف ثيري زيغن ركوال ارمي غثو غالذت نفخا الزخن رنايا سزغال كل وايت شقر ايوان في ثيرين نرمل ارمي غثو غالذ الحياه كل يوان ذا شيك خويا لنوارا يرزن غروا ذين مارانا نكمل ذويذني فالخسارة ورنظري ذا شي نسكيل الرميد نمل لسا أيوسان إذا غدي قران ورنظمي عارض قوان يفوثا ويني الهان ولا شارث ديرن فمصيسي ويني عدان ولا غدقني مطاون ألن النغ يسندي فران مثل ندل شفار في اللسان أفينك نجن والسن ولذنك الجاني ويذيو أفينك نجن والسن ورطة مع ذك والسنيو إذ نكوني ثني الجن عداني نيجي نسند العمري ثو سرث الزمغد في اللسان أروح المحيب بنت مزيو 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 أروح المحيب تنميرت يدير بلالين سجلي ساكنين يشبحن صواطا حلاون يسلم فك تدويت تمزوال وتتسلي ما في يدير ذا حبيب ينحمل مليح سيني تنميرتيك مرا غيدار نوطي زلاتين مسكينين بغادي راني حدي بردان إلا قد غيخدم انقالان تقليب إلا أدنى في التساوي مي كذا غيخدم انقالان وثيد نحضر السواطاس يتغني تواغاش العالي تيزلاتين العالي يدير بلالين يتسرم فك تدويل تاكينين بوسكين يدير بلان اللي يتسواليم أكذا كينين اون ديريكت ليميسيون كينين مازال هاد النوال دايما في دنسمكتاي نحمل تواشي يشبح سواطاس دونك فوالا إلي وتدينا غاسكا هي إما راه ديالي الماتش خاطر خدم ديريكت تسمع حاد خدم ديريكت نولي توران ديريكت افيك دريني اون كولابوراسيون افيك لا راديو تيزيوتو او ميم طون ومن بعد مرة يفك الماتش مرة دي فال الريزولتا يفوق الماتش انولي غنوند الصواب تمليليث هو الدناويث غاف 9 ذا ساون غاف 9 الا منعيا جا كون دير خير لهنا كون مليلا ازكى ديما اكن نولف غاف 9 ذا ساون ما يبغى ربي هذا المليل ازكى ارتفاث يضي الهان تيرقل عليه